در شروع یک هفته نو به شما دوستان مهربان تنصیحاتی می‌خواهیم. سلام عزیزان، نشر نوبتی سرخط رویدادهاست تقدیمتان از رادیو آزادی. امروز 28 آگوست از هلاکت 13 نفر در بارانگری‌های شب گذشته در تاجیکستان و اظهار همدردی پرزیدنت امومالی رحمان می‌گوییم. تفتیش و ریدی گسترده مهاجران در کراسنودار و بازداشت دو مرد سالخورده که به انجام حرکت‌های بداخلاقانه متهم می‌شوند. خبرهای دیگر نیز داریم. بر اثر باران‌های شدید و سیلاب‌های شب گذشته در تاجیکستان 13 کس جان باختند. طبق اطلاع رسمی از جمله 11 نفر در شهر وحدت، 2 تن در نویه رودکی به هلاکت رسیدند. رئیس جمهوری تاجیکستان به نزدیکان قربانیان همدردی بیان کرده است. از کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان به رادیو آزادی گفتند که هلاک شدگان در وحدت ساکنان دهه سرشتی جماعت دهاتی سیمینگنج میباشند. به اطلاع منبع همچنین 2 نفر را از داخل یک ماشین زنده بیرون آوردند. سیل به جماعت‌های دهاتی نومان رازق، رومید و سیمینگنج آسیب رسانده است. در نویه رودکی سیل به دهاتی آبشاران، ظفر، مهرآباد، معرفت و چاریکاران ضرر آورده است. همچنین خسارات این آفت طبیعی در رشت و نورآباد، ورزاب و فیض‌آباد ثبت و راه‌های ماشینگرد دوشنبه رشت بسته شده است. بیشتری از منطقه‌های تاجیکستان شب گذشته شاهد تندباد و باران شدید بودند. در شهر دوشنبه در پی تندباد و باران سخت نیروی برق برای چند ساعت قطع شد. بسیاری از قسمت‌های پایتخت تاجیکستان شب گذشته از آب آشامیدنی نیز محروم بودند. بینندگان عزیز، همکاران ما این موضوع را پیگیری دارند و بعد 4 ساعت در برنامه تحلیل و خبری رادیو آزادی در این باره گزارش مفصل خواهیم داشت. مقامات اوکراین میگویند روسیه شب گذشته با حمله به ولایت پالتاوا در شرق آن کشور سبب تلفات و خرابی شده است. عین زمان روسیه از حمله های بیشتر درون های اوکراینی به قلمروش خبر میدهد. دیمیترو لونین رئیس ولایت پالتاوا روز 28 آگوست در تلگرام نوشت که در نتیجه حمله دشمن 2 نفر کشته شده و 2 کس با جراحت‌های سبک به بیمارستان برده شدند. 2 تن دیگر بینشان شدند. در شهر کریووی روگ در ولایت دنیپروپترووسک به گفته رئیس ولایت 2 خانه ویران شده است. در روسیه مقامات رسمی گفتند که شب 28 آگوست در ولایت‌های مسکو و برینسک چند درون اوکراینی را در هوا نابود کردند. در کراسنودار ریدی گسترده گذرانده شد که در نتیجه آن تنها از منطقه کوبانی واقع در مرکز ولایت 540 شهروندان خارجی را به خدمات مهاجرت بردند. این عملیات در پی شکایت ساکنان محلی انجام شده است که ادعا کردند مهاجران اکثر وقت ترتیبات جمعیتی را ویران نموده به زندگی روزمره آنها خلل می‌رسانند. کاربران رادیو آزادی با فرستادن نوار گفتند صبح 25 آگوست کارمندان حفظی حقوق آنها را از خواب بیدار کرده و به شعبه پلیس بردند. با نقل یکی از مصاحبان ما در پی تفتیش آنهایی را که شناسنامه روسی داشتند در قید حربی گذاشتند. مهاجرانی را که تمام حجت‌هایشان درست بود 15,000 روبل جریمه نموده، کسانی که پتن نداشتند اخراج کردند. بنا به امور وزارت کارهای داخلی روسیه در نیمه سال اول سال جاری در این کشور بیش از 5 میلیون نفر شهروندان خارجی و افرادی بی شهروند به قید مهاجرت گذاشته شدند. از این تعداد زیاده از 1 میلیون شهروندان تاجیکستان میباشند. مقامات روسیه پیوسته مهاجران را به نقض قاعده‌های بودوباش متهم و بازداشت و اخراج میکنند، ولی مهاجران میگویند همواره زیر فشار و اذیت هستند. ضمن آخر هفته گذشته 58 مهاجر تاجیک در مرکز نگهداری موقتی شهروندان خارجی شهر یکاترینبورگ قرار داشتند به وطن فرستاده شدند. به قول شورای جمعیتی نزد سفارت تاجیکستان 24 آگوست نماینده کنسولگری در شهر یکاترینبورگ از احوال مهاجرانی که در انتظار اخراج و یا دپورت هستند دیدن و با آنها صحبت کرده است. به این مهاجران پیشنهاد گردید که هر نفری که می‌خواهد زودتر به وطن رود می‌تواند رسما عریضه خطی نوشته اظهار نماید که نسبت به قرار دادگاه دعوا ندارد. در چنین حالت عریضه مذکور اساسی حقوقی می شود تا مهاجرانی که قرار دیپورتشان صادر شده است تیزتر به تاجیکستان فرستاده شوند. مقامات دنیا گفتند آدمان را برای تحقیر و در مظهر عام سوزاندن کتاب‌های مقدس از جمله قرآن، انجیل و تورات به جوابگری جنایی خواهند کشید. پیتر هوملگارد وزیر عدلیه دنیا روز 25 آگوست گفت پس از چند مورد سوزاندن قرآن که باعث به اعتراض شدید مسلمانان شد این تصمیم را گرفتند. به اطلاع او برای چنین رفتار در آینده تا 2 سال محرومی از آزادی تهدید می‌کند. وزیر عدلیه دنیا معرکه تحقیر کتاب‌های
муқаддасро рафторе номид ки ба амнияти шаҳрвандон дар дохил ва хориҷ хатар дорад. ҳоло дар Дания барои ибрози назар ва маъракаҳои зидди дин ҷавобгарӣ вуҷуд надорад. вазорати корҳои дохилии Тоҷикистон аз боздошти ду марди солхӯрда аз ноҳияи рӯдакӣ хабар медиҳад ки ба бачабозӣ ва маҷбур кардан ба ҳаракатҳои бадахлоқона муттаҳам мешаванд. ниёди мазкур дар барномаи махсуси телевизионияш гузориш дод ки ин ду мард ки яке 60 ва дигари 65 сол доранд бо ҳам хешу табори наздик буданд. гумонбарон аз ҷумла ба он муттаҳам мешаванд ки аз ҳолати оҷизии як ҷавони 19-солаи маъюб сӯистифода карда ӯро таҷовуз намуданд. ҳамчунин ба ӯ таҳдид карданд ки агар ба касе дар ин бора нақл кунад ӯро мекушанд. назари боздоштшудаҳо ва ҳамин тавр наздикони онҳо ба ин иттиҳом дастрас нест. нисбати дастгиршудаҳо парвандаи ҷиноятӣ боз шуда дар ҳабси пешакӣ гирифта шуданд. дар ин қисмати барнома дар бораи қурби асъори хориҷӣ дар Тоҷикистон маълумот медиҳем. арзиши пули хориҷиро ҳамеша Бонки Миллӣ таъин мекунад. имрӯз 28 август 1000 рубли русӣ 115 сомониву 80 дирам нарх дорад. 1 доллари амрикоӣ бар ивази 10 сомониву 96 дирам ва 1 евро бо 11 сомониву 85 дирам хариду фурӯш мешавад. албатта ин нарх метавонад дар бонкҳои тиҷоратӣ фарқ кунад. дӯстони меҳрубон, сипос ба ҳар яки шумо ки то ин қисмати барнома моро ҳамроҳ будед. аммо ёдатон наравад ки соати 18 ба вақти душанбе барномаи ахбори озодӣ тақдиматон мешавад. то он дам худро эҳтиёт кунед.